عجب آهي دنيا دنيا، تون ڏسندي ته کلندي. وات ئي خشڪ ٿي ويو آ. هاڻي وڃي مان پاڻي جو ڍڪ پي اچان. اها ئي ته ڳالهه هئي تنهنجي لاء پري کان دانهون ڪندي پئي اچان. هل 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 سهراب جي هوٽل تي چانهه پيار مون کي، هل جلدي ڪر. توهان جهڙن واندن نڀاڳن ڇورن کان چانهه جو ڪوپ لڪتو چڱو آ. ابا ڙي واهه جو هن ٻوڙي مان مان ڦاٿو آهيان. مان هن سان ڳالهايو ڇو؟ تون مون کي خراب ٿي سمجهين نجو؟ اڄ مان خودڪشي ڪري ڇڏيندس. تڪڙ ڪر، تڪڙ ڪر، مون کي خودڪشي جو طريقو ٻڌاء جنهن ۾ جاني نقصان نه هجي. مان پاڻ کي ماري ڇڏيندس. الي الي تون پنهنجو پاڻ کي صفا ماري ڇڏيندين ڇا؟ ائين نه ڪر نه. نيڪو تنهنجو چولو هورا او ڪريما حليما سليما هيڏانهن اچ هورا. وڻي ٿو تنهنجو چولو وڻي ٿي تنهنجي سڳي اهي دل منهنجي توسان لڳي اهي دل منهنجي توسان لڳي وڻي ٿو تنهنجو چولو هورا. وڏو شوق آهي هن مائي کي گانن ڳائڻ جو. ڏند کائي اچي چپن کي لڳي آ. گانا پئي ڳائي هن عمر ۾. مٿي ۾ اڳ ۾ ئي سور اچي. اي ڪريما او ڪريما نسيما اي ڳالهه ته ٻڌ مان منهنجي مٿي ۾ ڪا جو تون پري کان جواب ڇو نه ٿي ڏين. هاڻي هي شروع ٿي وئي منهنجي مٿي کائڻ لئه. ڳالهه ته ٻڌ. مٿي ۾ هوا ڀرجي وئي اٿئي ڇا؟ ائين ڦوڪي وتي ائين. ڪا مهل ڪو پئي سڏ ڪران توکي وڪيلان، او منهنجي عقيلان، ٻڌين ڪانه ٿي تون منهنجي ڳالهه، ها؟ ڏاڍي مڳي ٿي اٿئي مائي، ڏاڍي مڳي ٿي اٿئي، الائي جي ڇا تي هوش ڦريا اٿئي. ٻڌان ٿي، ٻڌان ٿي. چڱا، وڃ جلدي کڻي اچ. ها؟ ڇا کڻي اچان؟ هي اکيون ڦوٽاري مون کي ڇا ٿي ڏسين ها؟ هيڏي گهر مان جي هٿ لوڏيندي آئين ۽ هي رڳو ائين ٻئي هٿ خالي. ڪجهه ته ماڻهو کڻي اچ. توکي چوان پئي کڻي اچ، کڻي اچ، ڇو نه کڻي آئين؟ اڇا، ٻيو ڀلا ڇا ڏنڊو کڻي اچان ها ڇا؟ ڏنڊو؟ ڇا ڪرڙي ٻرڙي ڏٺي اٿئي ڇا؟ ڪنهن کي هڻي ها؟ ڪنهن توکي ڪجهه چيو آ؟ ڪنهن کي ڏنڊو هڻندي؟ مون کي ٻڌاء نه ڏنڊو آئون ٺاهي ٺوڪي هڻان. ها ها ڏنڊو کڻي اچي پنهنجي مٿي ۾ هڻان. هاء هاء ۽ تون کڻ قسم، مون توکي چيو ته ڏنڊو کڻي اچ ها؟ اچي تون پنهنجو پاڻ کي هڻ. نه مون ته ڏنڊي جو نالو ئي ڪونه کنيو آ. امان خدا خدا ڪر، منهن سامهون ويٺي تون ڪوڙ ڳالهائين. نه نه واقعي صحيح ٿي چئين، تو ته ڪجهه چيو ئي ڪونه هو. ها برابر برابر باقي ڳالهه اها صفن صفا آهي ته مون برابر توکي سڏيو، چوندس ڇو نه چوندس، آئون پنهنجو سچ ڳالهائيندس، مون توکي سڏيو هيو پر ڇوري تو واري بڙ بڙ ۾ الاجي ڇا لاء سڏيو هوم، مون کان ته وسري ويو، هاڻي ٻه ٽي منٽ بيهه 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 دماغ تي زور ڏيان، الاء ڏنڊا پئي هڻي الاء ڇا پئي ڪرين، ياد اچين. تون ياد ڪر مڙهي. نڀاڳي ڳالهه ته ٻڌ، هي مڙهڻ جا نالا کڻبا نه. ته پوء ٻڌاء نه. ها صبر ڪر صبر ڪر ياد ڪيان، مرين ڪانه ٿي. ها مري ٿي، ماشاءالله. هاڻي ٻڌاء به، بيهي بيهي منهنجي ته ٽنگن جو پاڻي به سڪي ويو آ. مون کي ياد ڏياري ڇڏيئي نه پاڻي، اهو پاڻي ته گهران پئي توکان. مون کي ڪهڙي خبر، تون به وتي ٿي پراڻي گاڏين وانگر چارا مٽائيندي. ڳالهه ته ٻڌ، هي تو سمجهو ڇا آهي مون کي، تون آخر گهر ۾ اهو ٻاٽال لڳائي ويٺي ڪجهه ڪرڻ چاهين ٿي؟ ها؟ هتي اچي سور سهڻ لئي ڄائي آهيان. ها؟ ڪڏهن ڄائي هئين؟ هتي، هتي هن گهر ۾. امان الا الا ڪر، هي جيڪا اسان جو بنگلو ٺهيو آهي، انهي کي اڃا سال ڪونه ٿيو آهي، تون هيڏي اچي ڏاڍ ٿي ڪين، چوين ٿي هتي ڄائي هيس. ڪجهه به نه چيم، ڪجهه به نه. تون بس هاڻي منهنجي جان ڇڏ رڳو. پاڻي کڻي اچانء ڪٿي مري نه وڃين. الله منهنجي امان ابا مون کي هتي اچي اڇليو، ٻئي هنڌ جڳهه ئي ڪانه ملي. دل ٿي چوي ته گهٽو ڏيانء، انا لله پڙهان. مون کي تون ڇا لاء گهٽا ڏيندين؟ آئون چوين ٿي پري ٿي مون کان پري ٿي. آئون پنهنجي پٽ جيڪو آهي سو اياز کي سڏ ڪيانس ٿي. او مائي پرائي پٽن جا نالا نه وٺ. پنهنجي پٽ جو نالو وٺ سفر سفر. هو ائين چالاڪڙي سفر ائين آهي ئي نه. اهو سفر ڪير آ؟ آئون پڇان ٿي اهو سفر آهي ڪير؟ ڀيلا او منهنجي رب مان توکي چيو ته سفر تنهنجو پٽ آهي. منهنجو پٽ؟ السلام عليڪم شاهد. وعليڪم سلام خادو خوش آن خانو تون ٻڌاء خوش لڳو پيو آن. خير آ خير آ تون خوش آن دير ڪري آيو آن ڇو؟ يار رستي ۾ وڏو تماشو ڏسي آيو آن. ڇا جو تماشو؟ ڪهڙو تماشو؟ يار مان جيئن رستي مان اچان پيو ڏسان بابا جواري هڪ ٻئي کي اهڙا موچڙا پيا هڻن اهڙا موچڙا اتي وري سپاهي مراد به اچي پهتو. ڇا ڏٺي؟ ها ڇا ڏٺي؟ اڙي مان چوان ٿو توکي راند مون سان کيڏڻي پوندي. توکي مان ائين وڃڻ ڪونه ڏيندم. خانو، تنهنجي کيسي ۾ رپيو به ناهي، پوء مان توسان ڪيئن کيڏان؟ پهريان پئسا کڻي اچ. هاڻي چوانء ٿو مون کي وڃڻ ڏي. شمو، بابا تون هيئن ڪر جو مون کي وياج تي پئسا ڏي، جيڪڏهن کٽي ويم نه ته ٻيڻا ڪري ڏيندومانء بابا. خبر آ توهان جي، توهان کي وياج تي پئسا ڏيان، پوء وياج ته ٺهيو، مور به موٽائي ڪونه ڏيندو. اعتبار ڪر بابا تون اعتبار ڪر، اسان جواريون بيمان ناهيون. توهان جي ايمانداري جي مون کي سڄي خبر آ. توکي ضرور راند کيڏڻي پوندي، نه ته ائين پيرن تي ڪونه ويندين. انهيء جو مطلب ته تون ڌمڪيون ٿو ڏين. ڇا تي ٿا وڙهو توهان پاڻ ۾ ٻئي ها؟ جمانا صاحب، صاحب، اسان وڙهون ڪٿي ٿا ابا، اسان وري مذاق پيا ڪيون بابا. هو ائين مذاق ڪيو، جيڪڏهن وڙهو ته پهرين مون کي ٻڌاجو ۽ مان توهان مون کي ٻڌائيندو، مان ڇاپو هڻندس، پوء توهان ٻنهين کي ٿاڻي تي وٺي ويندس، پوء ضمانت ٿيندي توهان جي ۽ اسان کي 2-3 رپيا ملندا، سمجهي ويو نه؟ ٻڌائينداسون سائين توهان کي ٻڌائينداسين. يار مان ان ڳالهه ۾ حيران آهيان ته سپاهي مراد ائين ڇو چيو ته جڏهن جهيڙو ڪجو ته پهريان مون کي ٻڌائجو. اسان کي ٻڌايو ها بس سڌي ڳالهه آ معنيٰ ڏيتي ليتي ڪري وڃو. اڃا جهيڙو جهٽو ڇو ئي ڪونهي اڳ ۾ ئي ڏيتي ليتي ڇو؟ او چريا توهان نٿا سمجهو. جن کي جهيڙو ڪرڻو هوندو آهي نه وڃي پوليس اڳ ۾ ئي ڏيتي ليتي ڪري وٺندا آهن. جيئن پوليس ڄاڻي واڻي نه اچي. هاڻي ڳالهه سمجهيم. اسان به چئون چور بدمعاش پوليس جي اڳيان وتندا آزاد گهمندا ۽ پوليس هٿ ئي ڪونه ٿي لائين. يار ائين به ناهي. وڏن شهرن ۾ تون هلي ڏس نه اتي جيڪي ايماندار پوليس وارا آهن جڏهن اهي شهر ۾ گذر ڪندا آهن يا انهن جو دد ڪو چور ۽ لوفر ٻڌندا آهن ته لڪندا وتان هوندا آهن ڀاء خدا جو قسم آ. او امان صفورا. امان صفورا صفر آيو آ. آيو وري ڪٿي آ؟ مٿي آ. ڇورو وري مٿي ڇا ٿو ڪري؟ ڪبوتر ڌاريا اٿئي يا مٿي؟ او چاچا مون چيو ڪونه آيو آ. امان آهستي چئو رڙيون ڇو ٿي ڪرين مان ڪو ٻوڙو آن ڇا؟ چاچا تنهنجي پٽ الائي ڪهڙا دوست ڌاريا آهن جو سڄو ڏينهن گهر کان ٻاهر آهي. ايندو به الائي نه مون کي ته ڪا خبر ئي ڪانه ٿي پئي. پنهنجي ماء کان پڇيس. ريس؟ وري ڪنهن سان ريس ڪندو ٿو وتي؟ تون وارو ڪر، ساراند سڏ ڪر. او مائي، او مائي. ۽ نه شرم نه حيا ٻڏي واري تون ته ها سس کي وري مائي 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 ٿي چوي حالت ڏس. ۽ مائي نه چوائين ته ٻيو ڇا چوائين هونئر تون ڪهڙي ڏاڙهي ۽ مڇن سان آهين. ڏاڙهي مڇن سان توکي هتي ڪو ڏاڙهي مڇن سان ڪو نظر آيو آهي ڇا ٻڌاء نه. ها ها مون ڏٺي هئي هڪڙي مڇن سان مائي. مون کي به ياد اچي ويو اچي ويو ياد ننڍڙي هيس هڪڙي مائي هئي هيڏيون مڇون هيڏيون مڇون هيس پر هئي ڪٿي؟ هئي هئي ها ها هئي هئي مون به ڏٺي هئي. اها به خبر ڪونه ٿي پئيس ته مڇون مردن کي هونديون آهن. ننڍي هوندي ڪنهن کي مڇون ته هونديون نه پر مائي خبر ته پئي ٿي نه مڇن جي ڇو نٿي خبر پوي ها. هاڻي وري توکي ڪهڙي خبر پوندي ۽ ڪهڙي خبر آ توکي. او ساران، او ساران انڌي مون ڏي ڏس. چاچو ٿو سڏئي. ڇا چاچو او منهنجا چاچا ۽ منهنجا ڏاڏا گڏن سڙي ويا هليا. اڙي تنهنجو چاچو نه تنهنجي پٽ جو ابو. منهنجي پٽ جو وري ابو ڪهڙو وري ڪهڙو ها ڪهڙو آ ٻڌاء ته سهي. اڙي الائي ڇا ٿي چئي. هڪڙو ئي ته ابو اٿس. منهنجي پٽ جي ابو جو نالو خير سان رمون آهي، رمون آهي. ها ڇو وري ٻيو ڇو نالو رکانس؟ نه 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 ان جو نالو ڀنگل آهي، ڀنگل. سمجهينء؟ ها ٻڌاء ٻڌاء بنگل؟ اهو بنگل وري ڇا؟ او اهو. اهو اهو اٿئي تنهنجي پٽ جو ابو، گيهه ٿو سڙي گيهه. ائين چئو نه ته هي مون کي سڏي ٿو. هروڀرو جو ڦيرائي ٿي، ڦيرائي ٿي، ڦيرائي ٿي، رڳو لاٽون وانگر ڳالهين کي ڦيرائي ٿي. ڳالهه به صحيح سڌي ڪندي ڪر. رمو، ڇوري الائي ڇا چئي وئي. مون کي ته هن جي ڪا ڳالهه سمجهه ۾ ئي نٿي اچي. چوري ته نه ٿي وئي. ساران ساران چئي وئي. تنهنجو نالو کنيس. ڇو ٿي تنگ ڪرين؟ اڇا تون ئي اهو. ها مان آهيان تنهنجو مڙس. واه واه سائين ڇا ته آواز. تاتو ڏتي هنڌوئي توتو ڏتي ڇا آواز هو ڪوئل مون کان ته لتا ئي وسري وئي سائين لتا جو آواز آ هي آواز هو سائين هل بيتل مان. هل بيتل مان. منهنجي انا لتيا تنا تلن لبتايا مان. هاي هاي. ائين گهوري ڇو ٿو ڏسين، جيئن ٻلو کير کي ڏسندو آ. ڏسان ٿو ته اڄ تون وڏي ڪنهن گهري سوچ ۾ ويٺو آن ۽ تنهنجي ٻوٿاڙي جون تندون ٻڏي ويون آهن، ڇو؟ يار ڇڏ مون کي تون پنهنجي گهر جي ڳالهه ڪر مطلب زماني جي ڳالهه ڪر يار. اڙي اهو ئي ته زمانو آ جنهن تنهنجي ههڙي حالت ڪئي آ. ٿيو ڇا آهي؟ آخر مون کي به ته خبر پوي. جيڪڏهن توکي خبر پئي تون ڇا ڪندين منهنجي لاء هان؟ مان ڇا ڪندس؟ اڙي ٿي سگهي ٿو مان تنهنجو جگري دوست آهيان، ٿي سگهي مان تنهنجي ڪا وڏي مدد ڪيان. پوء؟ لڳي ٿو ته ڪو وڏو ڌڪ رسيو اٿئي جو هيڏا وڏا ٿڌا ساهه ٿو کڻين. ڌڪ جي ڳالهه ٿو ڪرين، مان ته پنهنجو وجود ئي وڃائي ويٺو آهيان. او سفر منهنجا يار آخر ڳالهه ڇا آهي جو تو پنهنجا وجود به وڪڻي ڇڏيا آهن. بس يار اها محبت ئي آهي جيڪا انسان کي ذليل ٿي ڪري. منهنجو مطلب آهي ته آپي مان ڪڍي ٿي ڇڏي. اڙي چئين ڇا ٿو؟ شرم ڪر، حيا ڪر، غيرت ڪر ڪجهه. شادي شده ٿي ڪري وري ٻي مائي سان وڃي محبت ٿو ڪرين. ڪجهه ٿئي ئي ڪونه ٿو. يار هو ٻڌو نه اٿئي محبت ڪي نهين جاتي ليڪن ٿي ويندي آ. اڙي جيڪڏهن ڀاڄائي کي خبر پئي نه ته جوتا ئي جوتا هڻندئي ۽ جيڪي ڪپڙا پائيندو وڃين نه قميص جي چيرون چيرون ڪري ڇڏيندئي. تون نه ٻڌائينس نه ان کي ڪونه خبر پوندي. توڙي دوستي ها اهو تون دوست آهين مون کي دلاسو نه ٿو ڏين مون کي ڊيڄارين ٿو. شيطان گيري نه ڪجان ڪا به خبر پئي ته مان تو ڏانهن ڀائيندس. يار سفر معاف ڪجانء مون توکي ڏک ڏنا تڪليفون ڏنيون تو تي ٽوڪون ڪيون پر ٻڌ ڪهڙي پري جو پاڇو پيو اٿئي. يار اها ناهي مون واري پاڙي جي اها نجي. اها ناهي منهنجي پاڙي واري اها نجي جيڪا مون کي چوندي آ ٿڦڙ ٿڦڙ نجمه. نجمه اڙي هن ٻاتي سان عشق ٿو ڪرين جيڪا چئي ٿي تپر تٿئين تپر تاڏي ٿو وڃين تپر تپر پوء پئي توکي تپر تپر ڪندي. ادا محبت ڪنهن چڱي ماڻهو سان ڪر. اها نجمه هن سان مان محبت ٿو ڪيان منهنجو جيء جهوري ڇڏيو اٿس يار. الي انهي انداز ته مون کي تباهه بلباد ڪيو آ تاڏي ٿو وڃين داني ماني تاتي تئي. هاء هاء جڏهن مون سان پيار ڪندي ائين چوندي دانو آء لو لو آء لو لو پوء ته سائين. ابا ڇڏ هاڻي خدا کي مڃ. ڇڏ ان غريب کي، هو پنهنجي گهر ۾ وڃي سک جو ساهه کنيو هوندئي، هتي تون سائين عشق ۾ چور لڳو پيو آن. يار هو ته سڪون ۾ آ، هتي ته ساهه منهنجو ٿو سڪي نه. اڇا معنيٰ هو سڪون سان آهي. ٻڌ معنيٰ اها هڪ طرفي محبت آ ڇا؟ ها؟ اهو ئي ته الميو آ نه، ادي کي جن نه ڪن، ادو عشق ۾ انڌو، سڀاڻي مامون نه ٿي وڃان. يار سفر، تاڙي هميشه ٻن هٿن سان وڄندي آ. مان چوان ٿو سٺو اٿئي ته صبر ڪر. پاڻ کي عشق جي آڙاهه ۾ نه اڇلاء. اڙي ڙي، او مجنون جي حالت ڏٺئي؟ هه؟ ميهار جي حالت ڏٺئي؟ ابا عشق جي چڪر ۾ نه اچ، سڙي خاڪ ٿي ويندين. پوء پٽ تنهنجي اندر مان صرف دونهان نڪرندا، دونهان. يار مان انهي اولڙ ۾ اٽڪي پيو آهيان. نتيجو ڪجهه به ٿئي مون کي ان جي پرواهه ناهي. اوئي اوئي! جديد دور جا نوان مجنون. اڙي وڻ آ، اٺين، ڇيلوئين، ڇا آهين؟ وڻ کائيندين ڇا؟ يار مون کي خبر نٿي پئي ته منهنجي سامهون ڇا آهي يار. ڇڏ انهن ڳالهين کي. ٻڌ، هل مان تنهنجي عشق جا توکي نوان ٽپس ٿو ڏيان ۽ هلي ٿڌي ۾ ٿڌي چانهه ٿو پياريان. اچ. يار هي ته ڪٽرائي ڇڏيو يار هي تنگ ٿي ڪري. ته سٺو ماڻهو آ. مان بيٺل ئي آهيان. آلو ڀلو هن ويتال کي ڏات وڌ ڳالهايو آ. هو ته مون سان پيال جون ڳالهيون پيو ڪلي نه بچي. صبح وڃي ڪلي معافي وٺنديسانس. مون کان ناراض ٿي ويو آ. معافيون ئي ڏيندو الائي نه. پر مون کي ضرور معافي ڏيندو جو مون سان پيار ٿو ڪري. سر، مان مراد. وڏا مراد، مراد. ڳالهه مڙئي ساڳي آ، جهڙو مهانڊو تهڙو نالو. سر، منهنجو منهن مبارڪ ته ڀلو آ. ڪڏهن توهان پنهنجو منهن ڏٺو آ؟ بس هاڻي بس، مون تي ٿو ٺٺوليون ڪرين. نه سر، مان توهان تي ٺٺول ٿوري ٿو ڪيان، مان ڳالهه ٿو ڪيان. بيوقوف، آفيسر سان ڳالهائڻ جي توکي تميز ناهي؟ سر، توهان جو منهنجي نالي کي بدشڪل ڪري ڇڏيو آ. اڙي بابا، نالو به مالڪ جي مهانڊي تي ٺهندو آ، ڇو ٿو تنگ ڪرين هروڀرو خوامخواه. صاحب، گهڻن کان منهن منهنجو ڀلو آ. صاحب! هيڏي هيڏي صاحب. مون مهانڊا ميڏا ڀلا اي، مڙئي ديدڙي ٿوري خراب اي، انهي دا خير اي. اڇا ته تون منهنجو مهانڊو ٿو پڙهين. سپاهي سومر، مون توکي ڪيترا دفعا چيو آ ته پنهنجا وار ٺاراء. تون ڪهڙي علائقي ۾ رهندو آهين، اتي حجم ڪونهي ڇا؟ ها مراد؟ وڏا مراد، مراد، مراد. اڙي بابا ڳالهه ساڳي آ. اڪبر جي هوٽل تي وڃ، ٻه نان وٺي آ منهنجي لاء، بک لڳي آ. يس سر. ٻه نان، ٻه نان، ٻه نان. اڪبر جي هوٽل تان السلام عليڪم ڪهڙا حال اٿئي؟ وعليڪم سلام وعليڪم سلام. مراد خان ٻيا ڪهڙا حال آهن خوش آهين؟ اڙي هيڏي توهان جي سلام جي ڪري صاحب مون کي الائي ڇا چيو اها ڳالهه ئي وسري وئي. مراد خان ڪم هجي ته اسان حاضر آهيون. بس ابا بس توهان جون وڏيون وڏيون مهربانيون. صاحب الائي ڇا چيو ان نڀاڳ جي سلام جي ڪري منهنجي هڙ وئي هلي وري ڪتو خوار ڇا چيو صاحب. مراد صاحب وري ڇا ٿيو اٿئي؟ اڙي ڇڏ ان ڳالهه کي پهرين توهان ٻڌايو ته مان واٽ تان ڇا پيو چوندو اچان توهان جي سلام جي ڪري مون کان ڳالهه وسري وئي آ. وڏا تنهنجو پٽڪو ته ٻڌوسين پر چٽو نه ٻڌوسين الائي ڇا پيو چوندو اچين. اڙي توهان جي ان سکڻيء خوشامدي جي ڪري مان الائي ڇا چوندو پيو اچان مون کان اها ڳالهه وسري وئي. هاڻي توهان ٻڌايو ته سهي مان آخر چوندو ڇا پيو اچان. خدا ٻنهين جو خانو خراب ڪري، توهان ٻنهين جي ڪري منهنجو خانو خراب ٿي ويندو. اڙي گهڻو ڪجهه ٿي ويو آ، اڃا گهڻو ڪجهه ٿيندو، الائي ڇا ٿيندو. او با! وڏا مون توهان جي ڳالهه نه سمجهي. اڙي هيڏي توهان ٻنهين کي مان ڇا سمجهايان، ڇا سمجهايان ته مان ڇا پيو چوندو اچان. ها وڏا ڳالهه ڪر، اسان ته ويٺا آهيون. اڙي توهان ٻنهين کي ڇا سمجهايان، مون کي ته ڪا ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته منهنجو ڇا ٿيندو. توهان جي هن عليڪ سليڪ جي ڳالهين جي ڪري منهنجي هڙ وئي هلي. هاڻي مون کي ته سمجهه ۾ نٿو اچي مان صاحب ڏي ڪهڙو ٻوٿ کڻي وڃان. هن مون کي الائي ڇا چيو هو. وڏا اسان هاڻي وڃون ٿا. توکي صاحب الائي ڇا چيو، هاڻي تون ويهي ياد ڪر. صاحب مون کي ڇا چيو هو؟ آن دان پان. هائين شاباس، پان پان چوندو پيو اچين. صاحب، وڏي توکي چيو هوندو ته صفدر جي مالڪ پان وٺي آ. ها، اتي رک نه. صاحب مون کي چيو صفدر جي مانڊلي تان پان وٺي اچ. وڏا جلدي وڃ ڪاٿي مانڊلي نه بند ٿي وڃي. هلو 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 صفدر جي مانڊلي تان ٻه پان، صفدر جي مانڊلي تان ٻه پان، صفدر جي مانڊلي تان ٻه پان، صفدر جي مانڊلي تان ٻه پان. آئي ته نه جهڙي ڪم سان وئي پر گهر لڳي ته منهنجو ٿو گهر چشمو ٿو پائي ڏسان اجايو بگڙي نه پوي چور چور ڪري نه وٺي نه ويٺو آهي اڌو ويٺو آهي. ابا بسم الله خوش چاڪ چڱو ڀلو آهين ابا. ائي ابا آئون آئي ته آهيان وئيس ڪنهن ڪم سان پر ڏسان پئي منهنجو گهر ابا الائي ڪٿي آهي. امان پنهنجي گهر ۾ آئي آهين امان. پنهنجي گهر ها منهنجو پنهنجو گهر آهي نه ابا پڪ سان اهو ئي آئون ڏسان پئي ته جيڪي ٽڪ لڳل آهن اهي منهنجي گهر تي لڳل هئا ۽ هي جيڪو دروازو آهي اهو مون پاڻ بيهي ته هڻايو پڪ سان منهنجو گهر آهي پر ابا تون وري هن گهر ۾ ويٺو آهين ڪير؟ امان مان تنهنجو پٽ آ سفر ايس ايف اي آر سفر بڙا سنڌي ۾ ٻڌائين سواد زبر سا پي زبر پا ري پي رو سپا رو. ابا شڪر آ شڪر آ خير سان سفر بچي ويو آ. مان مهينو ناهيان سفر تنهنجو پٽ آ. ڇو نه ڇو نه ابا منهنجو ٻچو اوڙو پاڙو سڄو پنهنجو ٻچو هوندو آهي تون به منهنجو ٻچو آهين. امان مان تنهنجو سڳو پٽ آ ابي رمو عرف رمضان خان جو پٽ. اي الله جي ابا منهنجي پٽ جو نالو سفر آ. نه ابا نه خدن ڪير آ؟ او امان منهنجو نالو نه خدن آ نه دادن آ نه قادن آ منهنجو نالو سفر آ. او منهنجي مٺي امان سمجهه سمجهه. شابس وڏي شابس ٿئي او ماء جو درجو ڏنو ٿئي ابا ٻچا آهيو ٻچا آهيو ڇو نه ڇو نه ابا رب جا ڪرم آهن جو شريفن جي پاڙي ۾ اچي پئي آهيان نه ته ڪٿي آئون ڌڪا کاوان ها پر الائي ڪنهن گهر ۾ هلي وڃان ها. ڪاڏي ويندينء امان؟ ٻچڙا، ڪاڏي ويندس؟ ڌڪا ٿاٻا کائي هتي اچي تو شريف وٽ پهتي آهيان. پنهنجي گهر ويندس. امان، هي منهنجو پنهنجو گهر آ. پنهنجو گهر اٿئي. هي آ تنهنجو گهر. اي منهنجي سنگيتا امان، بسم الله خوش چاڪ چڱي ڀلي. اي امان، ڪهڙي ٿي وئين مئي، ڪارو کڻي ويس پاتو اٿئي. صفا ڏٻري ٿي وئين. چاچي، مان صفورا آهيان، صفورا. امان ڪهڙي صفوران؟ چاچي منهنجي نونهن صفوران، ٻيو ڪهڙي صفوران هتي ايندي؟ منهنجي نونهن؟ پر تون هتي ڇو ها ڇو؟ سفر، ماء کي ڪو عقل وٺي مٿي ۾ ٺوڪيوس. ائي مائي مٿو خراب ٿيو اٿئي ڇا؟ ڪجهه شرم ڪر، ڳالهائين ڇا ٿي؟ مان هتي نه هجان ته ٻيو ڪٿي هجان؟ تو وانگر سڄو ڏينهن وتان گلين ۾ رلندي. او ابا مظهر، اي تنهنجي ٿئي ڇا؟ منهنجي زال آ امان، منهنجي زال. ابا شابس ٿئي، هيڏو اچي ڏاگهه ٿيو آ ۽ جوڻهي کي عقل به ڪونه سيکاريو اٿئي ته آء وي جي ڪيئن خدمت ڪبي آ، ڪيئن ڳالهائبو آ. توبه آهي، توهان جي پاڙي ۾ ته رهجي به نه پيو. اوهي ٿئي، وري امان کي ڪاوڙائي ڇڏيئي، وري الائي ڪهڙي ٽينشن کڻندي. او چاچي، او منهنجي مٺڙي چاچي، مان توکي چيو هي منهنجو گهر آ، تڏهن مان هتي آهيان. امان، هي تنهنجي نونهن آ، مان تنهنجو سڳو پٽ آهيان، هي اسان جو گهر آ. او منهنجي جيجل امان، تون ڇو پريشان آهين؟ نه نه پريشان نه، تون منهنجو پٽ آهين نه؟ ها. پڪ سان؟ ها. ها پوء هي گهر منهنجو. حاضر استاد، ٻيهر وچ ۾ نه ڳالهائيندس، پاسي ۾ بيهي ڳالهائيندس. اڙي نڀاڳا ڳالهه پوري ڪرڻ کان پوء ڳالهائيندو ڪر. پوء فائدو؟ فائدو پوي يا نه پوي پر گهٽ ۾ گهٽ نقصان ته ناهي نه. اڙي ڇا وٺي آيو آهين؟ هي ڇا وٺي آيو آهين نامراد؟ وڏا. مراد مراد توهان جي لاء پان وٺي آيو آهيان پان. توکي ڪنهن چيو پان وٺي آ؟ اسلام عليڪم چاچا. ها بابا ڪڪڙ وتي اٿم. او چاچا اسان توکان پڇيوسين خوش ته آهين؟ ها بابا هينئر وتي اٿم دڪان تي کڻي آيو هڪڙو ڪوڪڙي. عجب آهي دنيا دنيا تون ڏسندي ته کلندين عجب آهي دنيا دنيا تون ڏسندي ته کلندين ڪي ٻوڙا ڪي انڌا ۽ واتن سان ملندي ڪي ٻوڙا ڪي انڌا ۽ واتن سان ملندي ملندي. عجب آهي دنيا دنيا تون ڏسندي ته کلندي.